تو آج آپ سے میں پوچھوں گی کہ بڑے گھر کی بیٹی سے کیا صرف افسانہ لکھا گیا یا کچھ اور بھی لکھا گیا ہے؟ کوئی بتائے گا؟ جی میم، بڑے گھر کی بیٹی سے خود نوشت جی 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 خود نوشت پروفیسر حبیب ضیاء نے 2006 میں جو ہے وہ شائع ہوئی تھی. انہوں نے بڑے گھر کی بیٹی کے نام سے ایک خود نوشت لکھی تھی. جی میمونہ، آپ اس کا مرکزی کردار بتائیں مجھے. وعلیکم السلام. جی میم، کیسی ہیں آپ؟ اس کا جو شکر مرکزی اللہ. کردار ہے وہ آنندی ہے، اور آنندی ایک افسانہ بھی ہے جو کہ غلام عباس کا ہے. لیکن یہ ٹھیک جو ہے. بڑے گھر کی بیٹی افسانہ ہے یہ پریم چند کا ہے، اور اس کا مرکزی کردار آنندی ہے. اچھا، مجھے یہ بتائیں کہ آنندی افسانے پہ ایک فلم بھی بنی تھی، کیا کسی کو اس کا نام پتہ ہے؟ میم ہیرو منڈی جی منڈی نام سے. تھیم کی اگر بات کریں تو اس کا تھیم کیا ہے کہ اعلیٰ خاندان سے تعلق رکھنے والی جو عورتیں ہوتی ہیں، اعلیٰ خاندان سے مراد خاندانی یعنی اعلیٰ تربیت رکھنے والی، اعلیٰ حسب نسب والی عورتیں جو ہوتی ہیں وہ حالات سے سمجھوتا کر جاتی ہیں. کہانی ہے جو اس کی، کوئی وہ بتانا پسند کرے گا مجھے؟ کیونکہ یہ پڑھا چکی ہوں تو میں جی چاہ رہی ہوں میم، کہ آپ لوگوں سے اس کی کہانی کا خلاصہ کوئی بتانا پسند کرے گا، پھر باقی افسانوں پہ بھی میم میں تھوڑی سی بتاؤں؟ بات کریں. بالکل بتائیں. میم، یہ جو آنندی اس کا مرکزی کردار ہے، اس کی شادی جو ہے وہ سری کنڈ سے ہو جاتی ہے. اور جو آنندی ہوتی ہے، پہلے تو یہ بہت عالی شان محل میں اور گھر میں رہتی ہے، مطلب سکھی خاندان اس کا ہوتا ہے، خوشحال ہوتا ہے. لیکن گھر کے حالات چونکہ کچھ مناسب نہیں رہتے، یعنی بگڑ جاتے ہیں، خوشحالی کی بجائے تنگی آ جاتی ہے، تو پھر اس کی شادی جو ہے وہ مجبوری کی وجہ سے ایک معمولی سے خاندان میں کر دی جاتی ہے. سری کنڈ جو ہے وہ پرانے رسم و رواج اور مشترکہ خاندان کا حامی شخص ہے. وہ پرانی روایات اقدار سے جڑا ہوا شخص ہے. اور ایک دن ایسا ہوتا ہے کہ آنندی کا جو دیور ہے لال بہاری، وہ گوشت لے کے آتا ہے اور اپنی بھابھی کو کہتا ہے کہ یہ گوشت تم پکا دو. تو گھر میں جتنا تیل ہوتا ہے وہ سارا گوشت میں ڈال دیتی ہے اور اس کو بھون کے اچھے طریقے سے پکا دیتی ہے. جبکہ لال بہاری سے یہ بھی کہتا ہے کہ دال بھی بنانی ہے، لیکن دال کے لیے گھی نہیں ہوتا، تو ویسے ہی دال کو مطلب بنا دیتی ہے بغیر گھی کے. جب وہ لال بہاری گھر آتا ہے، کھانا دیکھتا ہے، تو پھر وہ بہت زیادہ ناراض ہوتا ہے کیونکہ اس میں دال میں گھی نہیں ڈالا ہوتا. پھر وہ لڑائی اتنی ان کی بڑھ جاتی ہے، چھوٹی سی بات بڑی ہو جاتی ہے، اور وہ اپنی بھابھی کو بہت زیادہ مارتا پیٹتا ہے، حتیٰ کہ جوتوں سے بھی مارتا ہے. جب آنندی کا شوہر گھر واپس آتا ہے تو وہ مطلب کھانا پینا آنندی چھوڑ چکی ہوتی ہے، کسی سے اتنا کوئی خاص بات چیت نہیں کرتی ہے. اور ایسے اس وقت دنیا میں 7,000 سے زیادہ زبانیں وجود میں آ چکی ہیں، جن میں آدھی سے زیادہ زبانیں معدوم ہو چکی ہیں، اور آدھی زبانیں زندہ ہیں. تو ہر زبان چند اصولوں اور قواعد سے مل کر بنتی ہے جن کو گرامر کہا جاتا ہے. اردو زبان بھی چند اصولوں اور گرامر سے مل کر بنتی ہے. الفابیٹس یا حروف تہجی کسی بھی زبان کی بنیادی اکائیاں کہلاتے ہیں. حروف تہجی سے مل کر ہی کوئی زبان تخلیق ہوتی ہے. ہم اپنے منہ سے جو لفظ ادا کرتے ہیں وہ دراصل آواز ہے. ان آوازوں کو
تحریری شکل میں لانے کے لیے حروف تہجی وجود میں آئے تو ہم کہہ سکتے ہیں ہر زبان آوازوں کا مجموعہ ہے. آوازیں حروف تہجی کا مجموعہ ہے. حروف تہجی کا مجموعہ پھر یا حروف تہجی سے مل کر لفظ بنتا ہے. تو لفظ دو قسم کے ہوتے ہیں، بامانی لفظ اور بے معنی لفظ. بامانی لفظ کو کلمہ کہتے ہیں، بے معنی لفظ کو محمل کہتے ہیں. بامانی لفظ کلمہ کی پھر تین قسمیں ہوتی ہیں، اسم، فعل اور حرف. کسی شخص، چیز یا جگہ کا نام اسم کہلاتا ہے، کسی کام کا کرنا فعل کہلاتا ہے، اور حرف یہ دو کلموں کو آپس میں ملاتا ہے، دو لفظوں کو آپس میں ملاتا ہے. اس کے بذات خود تو کوئی معنی نہیں ہوتے، لیکن یہ معنی تخلیق کرنے میں مدد دیتا ہے. تو ہر زبان الفاظ کا مجموعہ، آواز کا مجموعہ. آوازوں کو ظاہر کرنے کے لیے حروف تہجی، حروف تہجی مل کر بامانی لفظ یا بے معنی لفظ بناتے ہیں. بامانی لفظ کو کلمہ کہتے ہیں. اس کی مزید تین قسمیں ہیں، اسم، فعل، حرف. اسم کی مزید دو قسمیں ہیں، اسم معرفہ، اسم نکرہ. یہ بناوٹ معنی کے لحاظ سے اور بناوٹ کے لحاظ سے تین تھیں، اسم مصدر، اسم جامد اور اسم مشتق. تو معنی کے لحاظ سے جو اسم کی دو اقسام تھیں، اسم معرفہ اور اسم نکرہ، اس میں ہم اسم معرفہ کو مکمل پڑھ چکے ہیں، اس کی تعریف اور اس کی اقسام اور مثالیں. اس کے بعد پھر ہم نے پڑھا تھا اسم نکرہ. عام شخص، عام چیز یا عام جگہ کے نام کو اسم نکرہ کہتے ہیں. پھر اس کی اقسام تھیں، اسم ذات، اسم حاصل مصدر، اسم حالیہ، اسم فاعل، اسم مفعول اور اسم استفہام. تو اسم ذات ہم نے پڑھا تھا کہ ایسا اسم جو ایک چیز کو دوسری چیز سے ممتاز کرے، جیسے قلم دوات، قلم اور چیز ہے، دوات اور چیز ہے. جیسے شمع و پروانہ، جیسے مسجد و کرسی. اس کے بعد پھر ہم نے پڑھا تھا کہ اسم ذات کی اقسام. اب دوبارہ اس کو دیکھ لیں. حروف تہجی سے مل کر الفاظ بنتے ہیں. لفظ دو قسم کے ہوتے ہیں، کلمہ اور محمل. کلمہ کی مزید تین قسمیں ہیں، اسم، فعل، حرف. اسم کی مزید دو قسمیں ہیں، اسم معرفہ اور نکرہ. اسم معرفہ کی مزید چار قسمیں ہیں، اسم ضمیر، اسم علم، اسم موصول اور اسم اشارہ. اس کے بعد ہے اسم نکرہ. عام شخص، عام چیز یا عام جگہ کے نام کو اسم نکرہ کہتے ہیں. اس کی مزید قسمیں تھیں، جس میں پہلی قسم تھی اسم ذات. اسم ذات کی اب مزید قسمیں ہیں. اسم ذات میں ہم نے پڑھا تھا اسم مصغر، اسم مکبر اور اسم ظرف زمان اور ظرف مکان، اور اسی طرح اسم اعلیٰ اور اسم صوت. یہ اسم ذات کی قسمیں تھیں. دوبارہ سن لیں. اسم ذات اسم نکرہ کی قسم ہے. اسم ذات کی مزید قسمیں ہیں، اسم مصغر، اسم مکبر، اسم ظرف زمان، اسم ظرف مکان، اسم اعلیٰ اور اسم صوت. یہ اسم ذات کی قسمیں ہیں. عام شخص، عام چیز یا عام جگہ کے نام کو اسم نکرہ کہتے ہیں. اسم نکرہ کی سب سے پہلی قسم ہے اسم ذات، جس میں ایک چیز کی حقیقت دوسری چیز سے الگ بیان کی جاتی ہے. اسم ذات کی مزید 5 قسمیں ہیں، اسم مصغر، اسم مکبر، اسم اعلیٰ اور اسم صوت. تو آج ہمارا وہی ہے اسم مکبر. جی مس میمونہ صاحبہ اس کو ریڈ کریں ذرا، میں سمجھاتا جاؤں گا، آپ ریڈ کرتے جائیں. اسم مکبر وہ اسم ہے جس میں بڑائی کے معنی پائے جائیں
کبیر کے معنی بڑا کے ہوتے ہیں، مثلا لاٹھی سے لٹ، گھڑی سے گھڑیال، چھتری سے چھتر۔ جی، اس کے متعلق ہم مزید بھی مثالیں پڑھ چکے ہیں، جیسے راجا سے مہاراجا۔ اچھا، اسی طرح پگڑی سے پگڑ، بات سے بتنگڑ، اور گھڑی سے گھڑیال، چھتری سے چھتر۔ تو یہ اسم مکبر ہے، مکبر نہیں ہے۔ مکبر کا مطلب ہوتا ہے بڑائی دینے والا، اور مکبر کا مطلب ہے بڑا کیا گیا یا بڑائی دیا گیا۔ تو میرے خیال میں یہ آپ سب لوگوں کو اب سمجھ آ گیا ہے کہ کوئی بھی زبان ہے وہ حروف تہجی سے مل کر بنتی ہے، حروف تہجی کو ملانے سے الفاظ بنتے ہیں۔ الفاظ بامانی بھی ہو سکتے ہیں اور بے معنی بھی ہو سکتے ہیں۔ بامانی لفظ کو کلمہ کہتے ہیں۔ کلمہ کی پھر آگے مزید 3 قسمیں ہیں، اسم، فعل، حرف، اور اسم کی مزید 2 قسمیں ہیں، اسم معرفہ اور اسم نکرہ۔ اسم معرفہ کی مزید 4 قسمیں ہیں، اور اسم نکرہ کی مزید قسموں میں سے پہلی قسم اسم ذات ہے۔ اسم ذات میں جو پہلی قسم ہے وہ اسم مصغر ہے، دوسری اسم مکبر ہے، تیسری اسم اعلیٰ ہے، چوتھی اسم صوت ہے، اور 5ویں اسم ظرف ہے۔ تو بہت سے بچے کہہ رہے تھے کہ سر ہمیں گرامر آپ دوبارہ سٹارٹ سے کرائیے، تو میں اب ڈیلی پیچھے سے بھی میں گرامر اس کو ریوائز کرا لیتا ہوں، تو اب آپ اس کو یاد کرتے جائیں۔ اگر پیپر میں سوال آ جائے کہ اسم اعلیٰ کس کی ذیلی شاخ ہے، اسم معرفہ کی، اسم نکرہ کی، اسم ضمیر کی، یا اسم استفہام کی، تو آپ کو پتہ ہونا چاہیے کہ اسم ذات یا اسم ذات کی یہ قسم ہے، اسم ذات اسم نکرہ کی قسم ہے۔ تو آپ چیزوں کو اسی طرح لنک کرتے جائیں، تو انشاءاللہ 10-15 لیکچرز کے بعد پوری اردو گرامر آپ کو فنگر ٹپس پہ آئے گی۔ آپ کو پوری کی پوری آپ اردو گرامر اسی طرح ایک چین کے ذریعے بیان کر سکیں گے۔ شرط یہ ہے کہ آپ اس کو یاد کرتے جائیں، یاد رکھتے جائیں۔ جی، نیکسٹ ہے اجتماعیت، اشتراکیت، یا جس کو سوشلزم کہا جاتا ہے۔ تو کیپٹلزم اور سوشلزم، یہ دنیا میں 2 قسم کے سسٹم چل رہے ہیں۔ پہلے بہت زیادہ تھے، اب تو سوشلزم کا زور ٹوٹ گیا ہے۔ تو 1917 انقلاب روس کے بعد اس کا بہت زیادہ غلغلہ تھا، اور بہت زیادہ یہ سٹرانگ ریولوشن کے طور پر رہی ہے۔ تو یہ ایک ایسے سسٹم کا نام ہے کہ جس میں مساوات کا درس دیا جاتا ہے، اور خاص طور پر جو ذرائع پیداوار ہیں، جیسے زمین، معدنیات، کارخانے، بینک، تجارت وغیرہ۔ تو سوشلزم کی تعریف اس طرح کی گئی ہے کہ ایسا نظام جس میں مالک اور مزدور کو سیاسی اور اقتصادی حقوق یکساں میسر ہوں، یعنی جو منافع ہے وہ صرف مالک کی جیب میں نہ جائے، بلکہ ایک مزدور اور ایک مالک کے درمیان برابر تقسیم ہو۔ یہ ذرائع پیداوار کی جو تقسیم کا نظریہ تھا، یہ سب سے پہلے کارل مارکس نے اپنی مشہور زمانہ تصنیف داس کیپٹل میں دیا تھا۔ وہ ایک جرمن سوشیالوجسٹ تھا کہ جس نے اکانومی کا یا معاش کا یا معیشت کا ایک نظریہ یا معاشی ایک نظریہ پیش کیا تھا۔ وہ یہی سوشلزم کا نظریہ تھا، اشتراکیت کا نظریہ تھا۔ یہ روس، چین وغیرہ اشتراکی ممالک ان کو کہا جاتا ہے، ان میں یہی سوشلسٹ نظام اب بھی موجود ہے۔ تو اقبال نے بھی اپنے کچھ معاشی نظریات پیش کیے تھے، بلکہ ان کی جو پہلی نثری تصنیف تھی علم الاقتصاد، وہ بھی سوشیالوجی پر تھی، اکنامکس پر تھی، اقتصادیات پر تھی۔ اور پھر انہوں نے اپنی شاعری میں پہلی مرتبہ یہ سوشلزم کا یا پھر جو معاشی تصور ہے وہ انہوں نے اپنی مشہور زمانہ نظم خضر راہ میں دیا تھا۔ اور پھر ایک جگہ وہ کہتے ہیں، جس کھیت سے دہقاں کو میسر نہیں روزی، اس کھیت کے ہر خوشہ گندم کو جلا دو۔ تو وہ بھی رزق کی مساوی تقسیم کا نعرہ بلند کرتے ہیں۔
تو قادر و عادل ہے مگر تیرے جہاں میں ہیں تلخ بہت بندہ مزدور کے اوقات. تو اقبال پر سوشلسٹ ہونے کا، فاشسٹ ہونے کا، فسطائیت کا اس طرح کے الزامات بھی لگائے جاتے ہیں. تو اشتراکیت یا سوشلزم اس نے ادب کو بھی متاثر کیا تھا اور پوری دنیا کے ادب کو متاثر کیا تھا. اور جو ہندوستان کے چند رئیس نواب ان کے جو بیٹے پڑھ رہے تھے لندن میں، ان کے جو استاد تھے فرینچ استاد، وہ بھی ان کی باتوں اور ان کے نظریات سے متاثر ہوئے، اور پھر انہوں نے لندن کے ناٹنگ ریستوران میں انجمن ترقی پسند مصنفین کی بنیاد رکھی، اس کا منشور بنایا، اور اس کا جو منشور بنایا گیا تھا وہ اسی سوشلسٹ نظام پر بنایا گیا تھا. اور اس نظام کو پسند کرنے والے کافی سارے لوگ تھے. پریم چند تھے، سجاد ظہیر تھے، ملک راج آنند تھے، مولوی عبدالحق بھی اسی نظام کی خواہش رکھتے تھے، اور اسی طرح ربندر ناتھ ٹیگور اور دیگر لوگ. تو یہ جو طبقاتی فرق کو مٹانے کا خیال تھا یہ ادب میں بھی آ گیا تھا، اور پھر انہوں نے نعرہ لگایا تھا ادب برائے زندگی کا. اور دو قسم کے طبقات کا ذکر کیا تھا کارل مارکس نے اپنی کتاب داس کیپٹل میں. ایک بورژوا طبقہ، اور بورژوا طبقہ کے جس کو امیر طبقہ کہا جاتا ہے، اور دوسری کلاس تھی، ایک بورژوا تھا اور دوسری تھی پرولتاری طبقہ، کہ جو غریب اور محنت کش طبقہ تھا وہ پرولتاری طبقہ تھا، اور ایک امیر طبقہ تھا. اس کے برعکس سرمایہ دارانہ نظام یا کیپٹلزم یورپ اور امریکہ میں سرمایہ دارانہ نظام ہے، یعنی ایک شخص کے پاس دولت جمع ہوتی رہتی ہے. تو اس کے متعلق مزید ڈسکشن ہم انٹرویو کے دوران کریں گے. کہ جی نیکسٹ دیکھ لیں ذرا. میڈم صاحب نیکسٹ سلائیڈ کیجیے. سر میں نے کر تو دی ہے یہ سلائیڈ. نیکسٹ. جی سر. سر شو ہو گئی اب؟ جی بالکل. نیکسٹ ہمارا ٹاپک ہے تجنیس تام. ایک تو اکثر طالب علموں کو اردو گرامر کا ایشو رہتا ہے کہ اردو گرامر صحیح طریقے سے سمجھ نہیں آتی، لیکن اردو گرامر کو آن لائن پڑھانے کا ایک مقصد یہ بھی تھا تاکہ ہر طالب علم کو اردو گرامر پر گریپ حاصل ہو جائے. اور یہ انشاءاللہ امید کافی ہے کہ 1 ماہ کے اندر اندر آپ کو پوری اردو گرامر پڑھا دی جائے گی. اور اس کے ساتھ ساتھ ہے علم بیان و بدی. علم بیان و بدی کی بھی ایک ترتیب بناتے ہیں. آج تجنیس تام، اس کے متعلق میں نے آپ کو پہلے بھی بتایا تھا. تجنیس کا لفظ ہم جنس سے نکلا ہے، یعنی کہ یکساں، ایک جیسا. تو تجنیس کی مختلف قسمیں ہیں. آج اس کی پہلی قسم پڑھیں گے، تجنیس تام. تجنیس تام کلام میں جب آپ ایسے الفاظ لائیں جن کی تعداد، جن کے حروف، جن کے اعراب، جن کا املا، جن کا تلفظ غرض ہر لحاظ سے یکساں ہو لیکن ان کے معنی مختلف ہوں، تو ایسی تجنیس کو تجنیس تام کہا جاتا ہے. یعنی جب شعر میں دو لفظ ایسے استعمال کیے جائیں جو ہر لحاظ سے یکساں ہوں مگر معنی کے لحاظ سے مختلف ہوں. کیا خضر نے سکندر سے، اب کسے رہنما کرے کوئی. کیا یہ سوالیہ جملہ ہے، سوالیہ لفظ ہے، استفہامیہ ہے. کیا یہ ڈو کے معنوں میں آتا ہے، ڈن یعنی کہ اس نے میرے ساتھ کیا کام کیا، یعنی کہ یہ فعل کے معنی میں آتا ہے. وہ انٹیروگیٹو ہے، یعنی کہ سوالیہ ہے کیا. دوسرا کیا ہے
यानी कि फेल के मानों में आ रहा है। तो क्या किया खिज़र ने? एक और मिसाल देख लेते हैं। सब सहेंगे, यानी हम हर चीज बर्दाश्त करेंगे। सब सहेंगे हम अगर लाख बुराई होगी। ऐ मेरे महबूब, अगर तुम्हारे अंदर लाख बुराई भी है वो हम बर्दाश्त कर लेंगे। सब सहेंगे हम अगर लाख बुराई होगी, पर कहीं आंख लड़ाई तो लड़ाई होगी। आंख लड़ाना का मतलब होता है मोहब्बत करना, और दूसरा लड़ाई का मतलब होता है लड़ना, झगड़ना, फाइट करना, जिसको कहते हैं। सब सहेंगे हम अगर लाख बुराई होगी, पर कहीं आंख लड़ाई तो लड़ाई होगी। अच्छा, क्या किया खिज़र ने सिकंदर से, अब किसे रहनुमा करे कोई? इस शेर का कोई मतलब बता सकता है? एक जुमले में इसका कोई मफहूम बता सकता है? देखते हैं कि कितने काबिल लोग यहाँ मौजूद हैं। क्या किया खिज़र ने सिकंदर से? अगर कोई इस शेर का मफहूम बताना चाहे तो बता सकता है, उसके बाद फिर मैं आगे पढ़ाऊंगा। अस्सलाम वालेकुम सर। जी वालेकुम सलाम। सर वो खिज़र अलैहिस्सलाम ने वो सिकंदर को आबे यात चश्मा तक रहनुमाई करने का फरीदा सरअंजाम देना था, लेकिन उन्होंने खुद वो आबे यात पानी का टैंक पी दिया था, लेकिन उनको नहीं, वो मतलब उन्हें बाकायदा रहनुमाई नहीं की अच्छी तरीके से, यानी इन पर जो एतबार वो नहीं किया जा सकता। तो ऐसा शख्स जिस पर हम एतबार ना कर सके अच्छा रहनुमा, तो उसके लिए ये तलमी इस्तेमाल की जाती है। मेरा तो ये ख्याल है सर। जी बिल्कुल जबरदस्त। बिल्कुल यही है। ये सिकंदर कौन था? सर ये हजरत जुल्करनैन थे सिकंदर। जी बिल्कुल, हजरत जुल्करनैन थे और ये उनके कजन भी थे। तो गालिब की जो रूह है ना, या गालिब का जो जहन है, वो किसी पे भी मुतमैन नहीं होता, चाहे आपका रहनुमा खिज़र अलैहिस्सलाम भी क्यों ना हो। क्योंकि जब हजरत जुल्करनैन या सिकंदर को लेकर आब हयात के चश्मे तक पहुंचे थे, तो वहां पर उन्होंने कहा कि देखो बहुत से लोगों ने आब हयात पिया हुआ है, लेकिन वो अब मर नहीं सकते, तो इसलिए तुम बेहतर है कि तुम आब हयात ना पियो। और फिर वो ऐसे रहनुमाओं पे उंगली उठाई है गालिब ने, इस्तफामी अंदाज, कि देखें खिज़र जैसे रहनुमा भी कभी कभी इंसान को अपनी मंजिल मकसूद तक नहीं पहुंचा सकते। जी नेक्स्ट सर स्लाइड गालिब कीजिएगा। सर गालिब का एक शेर सुनाना चाहूंगी, सुना दूं? जी जी जरूर सुनाइए। वो जिंदा हम हैं कि हैं रूशना से, वो जिंदा हम हैं कि है रूशना से, खल्क ए खिज़र, भूल गया सर। आपके सामने भूल जाता है। अच्छा जी नेक्स्ट स्लाइड कीजिए। जी आपके इल्म में है कि रेख्ता उर्दू का एक कदीम नाम भी है, और इब्तदा में रेख्ता ऐसी शायरी को कहा जाता था कि जिसमें एक मिसरा फारसी का और दूसरा मिसरा हिंदी का होता था, या आधा मिसरा फारसी का और आधा मिसरा हिंदी का। इसके मुजिद जो हैं वो अमीर खुसरो हैं। बुनियादी तौर पर रेख्ता मौसीकी की इस्तिलाह थी। इब्तदा में एक राग हिंदी का और एक राग फारसी का जब मिलाकर कोई धुन तख्लीक की जाती, उसको फिर रेख्ता कहा जाता। फिर बाद में ये लफ्ज़ शायरी के लिए मुस्तामल हुआ, और फिर बाद में ये लफ्ज़ ज़ुबान के लिए मुस्तामल हुआ था। अकबर के अहद में रेख्ता उर्दू ज़ुबान को कहा जाने लगा। इससे पहले उर्दू शायरी को रेख्ता कहा जाता था, और इस तरह की शायरी के जो मुशायरे होते थे उनको मुराख्ता कहा जाता था। तो डॉक्टर स्प्रिंगर के मुताबिक उर्दू की जो पहली गज़ल है रेख्ता में, वो अमीर खुसरो की है। वो जो आपने बारहा वो गज़ल सुनी हुई है,
ज़िहाल मिस्की मकुन तगाफल दोराए नैना बनाए बतियां किताब हिजरा नदारा में जान अली हो काहे लगा है छतियां। तो ये जो गजल है ये बहर मुतकारिब में लिखी गई है। बहर मुतकारिब के मुतालिक आपको पता है कि ये बहर हिंदी भी इसको कहा जाता है। ये बड़ी मुतरन्नम बहर है। फ़ऊलन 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 इसके अरकान हैं। तो सितारों से आगे जहां और भी हैं, अभी इश्क के इम्तिहान और भी हैं। ये भी फ़ऊलन में है। तेरे इश्क की इंतहा चाहता हूँ, मेरी सादगी देख क्या चाहता हूँ। ये भी फ़ऊलन में है। नवाजिश करम शुक्रिया मेहरबानी मुझे बख्श दी आपने जिंदगानी। ये भी फ़ऊलन में है। और इसी तरह जो मुख्तलिफ मसनवियाँ लिखी जाती हैं, जैसे मसनवी सेहरुल बयान हो गई, साकिनामा हो गई, ये भी बहर मुतकारिब में लिखी गई हैं। तो अमीर खुसरो की जो गज़ल है वो भी बहर मुतकारिब में लिखी गई है। इसमें एक मिसरा जो है वो 4 अरकान पर मुश्तमिल होता है और हर रुकन में 5 हरूफ होते हैं। फ़ऊलन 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 फ़ऊलन, नवाजिश, करम शुक्र, रिया मेहरबानी। ये थोड़ा सा मुश्किल है तख्ती, लेकिन आप मेहनत और रियाजत से ये चीज़ें सीख सकते हैं। जैसे वो है ना, हजारों ख्वाहिशें ऐसी कि हर ख्वाहिश पे दम निकले। तो वजन में मतलब शेर पढ़ना होता है। आप उसके बाद है कि अमीर खुसरो की जो पहली गजल है वो तगज़ुल से भरपूर है। तगज़ुल किसे कहते हैं? तगज़ुल, गजल के जो बुनियादी अनासर होते हैं उनको तगज़ुल कहा जाता है। गजल के बुनियादी अनासर तगज़ुल कहा जाता है। जैसे एक कमरा होता है ना, वो कमरा ईंट, चूने, गारे, सीमेंट, सरिये, बिजली वगैरह इन चीजों से बना होता है ना। इसी तरह जो गजल है ना वो भी चंद बुनियादी चीजों से बनी होती है। यानी गजल के अंदर सोजो गुदाज हो, और गजल के अंदर क्या कहते हैं, असर अंदाज होने की सलाहियत हो, और उसके अंदर एक नफासत हो, नज़ाकत हो, उसके अंदर नुक्ता संजी हो, उसके अंदर अलाइम और रमूज जैसे अनासर हों, उसके अंदर बेसाख्तगी हो, उसके अंदर जज्बात हों। ये सारे जो हैं गजल के अनासर कहा जाता है इनको। तो तगज़ुल दरअसल उन अनासर को कहा जाता है जो कि एक गजल की सही शक्ल तामीर करते हैं, और फिर वो गजल सुनकर कारी या सामे पर एक असर पड़ता है। तगज़ुल से भरपूर जो मिसाल पेश की जाती है वो है हसरत मोहानी की जो गजल है ना, चुपके रात दिन आंसू बहाना याद है, हमको अब तक आशिकी का वो जमाना याद है। और तो इससे कुछ मिलते ही वो बेबाक हो जाना मेरा, और तेरा दांतों में वो उंगली दबाना याद है। उसके बाद फिर और कौन सा शेर था बड़ा खूबसूरत, दोपहर की खींच धूप में। लेना वो मेरा पर्दे का कोना दफातन, और तेरा दुपट्टे से वो मुंह छुपाना याद है, और दोपहर की से धूप तेरा में। गाना याद है। और मुझे तो वो अच्छा लगता है ना कि दोपहर की धूप में मेरे बुलाने के लिए वो वो तेरा तेरा, कोठे पे नंगे पाँव आना याद है। जी जी बिल्कुल, ये रफीका की वफात पर लिखी थी। आज तक नजरों में है वो सोहबत राजो नियाज, आज तक नजरों में है वो सोहबत राजो नियाज, अपना जाना याद है तेरा बुलाना याद है। बहुत ही खूबसूरत। तो ये गजल तगज़ुल की बेहतरीन मिसाल है। अच्छा, ये जैसा कि मैंने आपको बताया है कि अमीर खुसरो की ये जो गजल है रेख्ता की, इसको दरियाफ्त किया था डॉक्टर अशप्रिंगर ने। ये एक जर्मन
ओरिएंटलिस्ट थे, मुस्तशरिक थे, और ये दिल्ली कॉलेज के प्रिंसिपल भी रहे थे। तो नेक्स्ट स्लाइड। जी सर, कर दिए। जी, ये दिल्ली कॉलेज के प्रिंसिपल भी रहे थे और एशियाटिक सोसाइटी के ये सेक्रेटरी भी रहे थे, और इन्होंने बहुत सी किताबों का जो यूरोपियन कुतुब थी उनका उर्दू और फारसी में तर्जुमा भी किया था। और इनका एक थीसिस था, क्या सादी शिराजी भी रेख्ता गो थे। अमीर खुसरो के कलाम का जो सबसे बड़ा माखज है, ये बड़ा सा पढ़ ले, मैं जरा पानी पी लूं। अहम माखज जो बताया है वो है तज़किरा मजमूए नक्स, यानी ज्यादा जो इनका माखज है ये, और मजमूए नक्स जो है वो लिखा था कुदरतुल्लाह कासम ने, यानी ज्यादा इसकी स्टडी करते थे तो माखज यही बनता था। जी अच्छा, तो ये जो इनका तस्करा है ना, जिसको मजमुआ नक्स कहा जाता है, ये तस्करा 564 शोरा के जिक्र पर मुश्तमिल है। इसमें 564 शोरा का तस्करा है, और ये उर्दू का ज़ख़ीम तरीन तस्करा भी यही है। अच्छा, इस तस्करे थोड़ा सा मैं बताता चलूं, ये इंतहाई अहम तस्करा है मजमुआ नग्ज़, और इसी तस्करे को पढ़ के ही मौलाना मोहम्मद हुसैन आज़ाद ने अपना तस्करा आब हयात इसी से ही अख्ज़ किया था। तो आब हयात का माखज़ भी यही तस्करा है, और ये हकीम कुदरतुल्लाह कासिम का लिखा हुआ है, और ये तस्करा 1804 में लिखा गया था गलबन। और इसमें कहा जाता है कि 122 शोरा के मुकम्मल हालात दर्ज हैं, यानी अधूरे भी नहीं है। और सबसे बड़ी बात यह है कि ये मुस्तनद तस्करा था। तस्करा मजमुआ नग्ज़ हकीम कुदरतुल्लाह का तस्करा है, कुदरतुल्लाह कासिम का तस्करा है, उर्दू का ज़ख़ीम तरीन तस्करा है, 564 शोरा का तस्करा है, 122 शोरा का मुकम्मल इसमें जिक्र बयान किया गया है, जिनमें अमीर खुसरो भी मौजूद है। अमीर खुसरो का मुकम्मल जिक्र इसी तस्करे में किया गया है, और मौलाना मोहम्मद हुसैन आज़ाद ने भी अपना तस्करा आब हयात इसी से बनाया है, अख्ज़ किया है। अच्छा, उसके बाद इस तस्करे को सबसे पहले हाफिज महमूद शिरानी ने मुरतब किया था। मजमुआ नग्ज़ को हाफिज महमूद शिरानी ने 1933 में मुरतब किया था। अच्छा, उसके बाद है जी, नेक्स्ट स्लाइड। जी सर, कर रही हूँ, 1 मिनट। मैम मुझे स्लाइड शो नहीं हो रही। हो जाती है, बस 1 मिनट। जी सर, हो गई है। जी, सौदा के मीर के अलावा किससे मार के रहे? आप सबके इल्म में है कि मीर जाहिद से इनका बड़ा जबरदस्त मुआरका रहता था, और मीर जाहिद ने अपने दीवान में उसका जिक्र भी किया था। एक दूसरे पर बड़ी जबरदस्त चोटें लगाई थी। वो जो मीर हसन के परदादा थे, सॉरी नहीं, बल्कि ये मीर अनीस के परदादा होंगे, मीर जाहिद। तो इनका मिर्जा रफी सौदा के साथ आपस में बड़ा अदबी मार्का रहता था, और मीर जाहिद भी बड़े हाजिब गो थे।
ये रिसेंटली सरगोदा यूनिवर्सिटी के लेक्चरर 18 के पेपर में एक सवाल आया हुआ था कि सौदा के हम असर हाजब गो कौन थे, तो यही मीर जाहिक थे। तो मीर जाहिक हो और इसके बाद फिर नुदरत हो, नुदरत कश्मीरी हो, और फिदवी लाहौरी हो या मीर तकी मीर हो, सबके साथ इनकी अदबी चश्मक रहती थी। और इनके साथ अक्सर इनका एक गुलाम रहता था, नौकर, जिसका नाम गुंचा था। तो वो कहता कि ला ए गुंचा जरा ला कलमदान देखूं तो मैं ये कैसे मेरे सामने टिकते हैं। तो कभी दिल्ली के कोतवाल की हाजब लिख दी, कभी घोड़े की लिख दी, कभी किसी शायर की लिख दी, तो सबसे इनके अदबी मार के रहते थे। उसके बाद है कि ईस्ट इंडिया कंपनी ने अपने मुलाजमीन को हिंदी जुबान सिखाने के लिए अपने निसाब में दीवान सौदा भी शामिल किया था। उसके बाद रिसाला होश अफजा और रिसाला अंदलीब, ये तसव्वुफ के हामिल रिसाले हैं, और ये ख्वाजा मीर दर्द के वालिद ख्वाजा अंदलीब के रसाइल हैं। ख्वाजा मीर दर्द के बारे में आप सबके इल्म में है कि 1721 में ये दिल्ली में पैदा हुए थे, और ख्वाजा मीर दर्द उर्दू के पहले सूफी शायर भी हैं। और ख्वाजा मीर दर्द ने कुल 7 किताबें लिखी थी फारसी की, जिनमें सबसे पहली किताब थी इसरारुल सलात। ये इनकी सबसे पहली तसनीफ थी, और ये इन्होंने फारसी में लिखी थी। और ये अरकान नमाज, सलात का मतलब होता है नमाज, ये नमाज के मुतालिक थी। नमाज के इन्होंने 7 अरकान बताए थे। इसमें 7 बाब हैं, और हर बाब का नाम है सर नहीं होगा, बल्कि सिर, यानी रास। असरार और सलात, इसके ये ख्वाजा मीर दर्द की पहली फारसी तसनीफ है कुल 7 तसानीफ में से, और ये इन्होंने 15 साल की एज में लिखी थी, और माह रमजान में हालत एतकाफ में लिखी थी, और ये नमाज के मुताल्लिक है। क्योंकि ख्वाजा मीर दर्द का कहना था कि दुनिया में जो 7 नंबर्स हैं, जो 7 नंबर हैं, वो खुदा का पसंदीदा नंबर है। नमाज के अरकान 7 हैं, जमीनें 7 हैं, आसमान 7 हैं। तो बस इसका ये फारसी जबान में है, इसका तर्जुमा फिर असीर दहलवी ने उर्दू जबान में किया था। जी नेक्स्ट स्लाइड कीजिए। क्रिस्टोफर कोलंबस, जिसने 1492 में अमेरिका दरियाफ्त किया था, उसका ताल्लुक था इटली से। इसी तरह दूसरा सवाल है सहराए चोलिस्तान, जो कि पंजाब का सबसे बड़ा सहरा है, और मकामी लोग इसको रोही के नाम से जानते हैं। ये बहावलपुर से 30 किलोमीटर दूर वाक़ है, और इसका मकामी नाम रोही है, रोही डेजर्ट। उसके बाद तीसरा सवाल है कि ये जो अंडे की जर्दी होती है, इसमें कौन से विटामिन पाए जाते हैं इसमें, या कौन सा हिस्सा ज्यादा होता है? तो इसमें थाइमाइन ज्यादा होता है, थाइमाइन। उसके बाद 2-4 सवाल मैथमेटिक्स के हैं, तो ये आप लोग खुद कर लीजिएगा, या आप यही वैल्यूज नेट पे डालेंगे तो आपको ये सॉल्व फॉर्म में मिल जाएगा। जी नेक्स्ट स्लाइड कीजिए। नीचे एक सवाल है 89 पे कि पावर पॉइंट आप सबके इल्म में है, एक वर्ड होता है, और एक एक्सेल और एक पावर पॉइंट। ये 3 किस्म के टेक्स्ट के लिए इस्तेमाल किए जाते हैं वर्जन। तो जो पावर पॉइंट होता है, स्लाइड्स जिसमें बनाई जाती हैं, तो उसमें हेडर एंड फुटर एक लफ्ज होता है, जिसमें आप कोने और किनारे वगैरह को सेट करते हैं। तो वो कहाँ पाया जाता है?
تو وہ ٹیکسٹ ٹول بار میں پایا جاتا ہے، ٹیکسٹ گروپ میں پایا جاتا ہے، ٹیکسٹ گروپ میں۔ جی یہ آبجیکٹو ذرا پڑھیے آپ پلیز۔ داستان سے افسانے تک کس کی تصنیف ہے؟ جی یہ سید وقار عظیم کی تصنیف ہے، داستان سے افسانے تک۔ یہ نثر کی بنیادی طور پر دو قسمیں ہیں، ایک کو کہا جاتا ہے افسانوی نثر اور دوسرے کو کہا جاتا ہے غیر افسانوی نثر۔ جو افسانوی نثر ہے اس میں چار چیزیں ہوتی ہیں: داستان، ناول، افسانہ اور ڈرامہ۔ تو داستان سے افسانے تک یہ اردو کہانی کی ایک تنقید لکھی ہے اور تاریخ لکھی ہے سید وقار عظیم نے۔ داستان سے افسانے تک سید وقار عظیم کی کتاب ہے۔ جی نیکسٹ۔ تحقیقات چشتی آثار لاہور کے بارے میں بڑی موقر و معتبر کتاب ہے، یہ کس کی تصنیف ہے؟ جی یہ بھی ہم پڑھ چکے ہیں، مولوی نور احمد کی تصنیف ہے۔ نقد میر کس کی تصنیف ہے؟ جی یہ نقد میر ڈاکٹر سید عبداللہ کی تصنیف ہے اور اس میں 13 مضامین ہیں۔ یہ وہ مضامین ہیں جو انہوں نے ایم اے کی کلاس کو مطلب لیکچر کے دوران دیے تھے۔ میر کا انداز، میر کا رنگ طبیعت، میر اور نیرنگ عناصر، تقلید میر، میر و غالب کی چند غزلیں، میر کی مصنوعی نگاری، میر کے ادھورے گیت، میں اور میر۔ اور اس میں انہوں نے ایک نقاد ہے میر کے، مولانا محمد حسین آزاد، اس پر بھی ان کا ایک مضمون ہے۔ تو نقد میر ڈاکٹر سید عبداللہ کی تصنیف ہے۔ ڈاکٹر سید عبداللہ اورینٹیل کالج کے پرنسپل بھی رہے تھے، صدر شعبہ اردو بھی رہے تھے، پروفیسر بھی رہے تھے۔ تو انہوں نے دوران تدریس جو لیکچر دیے تھے بچوں کو، وہ ایک کتابی شکل میں آئے جس کو نقد میر کے نام سے جانا جاتا ہے۔ اس میں ٹوٹل 13 مضامین ہیں۔ پہلا مضمون ہے میر کا انداز اور آخری مضمون ہے میں اور میر۔ ان لیکچرز میں صرف مولانا محمد حسین آزاد کی تنقید نگاری پر ایک مضمون بھی شامل ہے۔ جی نیکسٹ میم۔ مجالس النساء اردو کا ایک مقصدی ناول ہے، اس کے مصنف کون ہیں؟ جی مولانا محمد حسین آزاد کی سب سے پہلی ادبی تصنیف بھی یہی ہے، یعنی مولانا الطاف حسین حالی نے اپنی ادبی زندگی کا آغاز نثر سے اور ناول نگاری سے کیا تھا۔ یہ 1874 میں جب وہ لاہور میں موجود تھے انہوں نے یہ ناول لکھا تھا۔ وہ عورتوں کی تعلیم کے بہت حامی تھے، پڑھی لکھی خواتین کے بہت حامی تھے، اور ایک ناول انہوں نے میرات العروج سے متاثر ہو کر انہوں نے یہ ناول لکھا تھا۔ اس ناول میں انہوں نے بتایا کہ لڑکوں کی تعلیم کے ساتھ ساتھ لڑکیوں کی تعلیم بھی بہت ضروری ہے، اور زبیدہ اس کا مرکزی کردار تھی۔ اس کے ٹوٹل 9 چیپٹر ہیں، 9 باب ہیں، اور مزے کی بات ہے ہر باب کو مجلس کا نام دیا گیا ہے۔ جس طرح پیچھے ہم نے پڑھا کہ اسراء الصلاۃ جو کتاب ہے اس میں 7 چیپٹر ہیں اور ہر چیپٹر کو سر کا نام دیا گیا، اسی طرح مجالس النساء جو ناول ہے اس کے ہر باب کو مجلس کا نام دیا گیا، 9 مجالس ہیں۔ اور اس میں 2 اس کے حصے ہیں، اور باقی ڈیٹیل میں اس کو پوسٹ بنا کے سینڈ کر دوں گا کیونکہ ذرا وقت کی کمی ہے۔ جی نیکسٹ کیجیے۔ نسخہ ہائے وفا کے نام سے کلیات فیض کی طباعت و اشاعت کون سا ادارہ کرتا ہے؟ جی یہ جو کلیات فیض ہے اس کو کاروان پبلشرز والے شائع کرتے ہیں۔ کاروان پبلشرز کا جو مالک ہے چودھری عبدالحمید، وہ سر سید اپنا فیض احمد فیض کا اچھا دوست تھا، اور اس کے بعد اس کا جو پہلا کلیات کا جو پہلا ایڈیشن شائع ہوا تھا
اس کی ڈیٹیل کسی اور دن. اس وقت نوائے وقت کے جو خطاط تھے ان کا نام تھا محمد یوسف نگینہ. اس کا بھی جو لقب تھا وہ نگینہ تھا، محمد یوسف نگینہ. تو انہوں نے اس کا ٹائٹل پیج بنایا تھا، اور فیض احمد فیض کا جو کلیات ہے وہ چودھری عبدالحمید کے ادارے کاروان پبلشر سے شائع ہوتا ہے. جی نیکسٹ. مشرقی تمدن کا آخری نمونہ گزشتہ لکھنؤ کے مصنف کون ہیں؟ جی یہ بھی آپ سب کے علم میں ہے کہ یہ سوشیالوجی پر پہلی کتاب عبدالحلیم شرر نے لکھی ہے. جائبات فرنگ کا موضوع کیا ہے؟ یعنی یہ سفر نامہ ہے، آبدیتی ہے، سوانح عمری ہے، یا تاریخ برطانیہ ہے؟ جی یہ اردو کا سب سے اولین سفر نامہ ہے. یوسف خان کمبل پوش نے یہ سفر نامہ لکھا ہے. یہ سفر نامہ اردو سب سے پہلے فارسی میں لکھا گیا تھا. اس کا دوسرا نام ہے تاریخ یوسفی. اور پروفیسر عبد القادر کے مطابق یوسف خان کمبل پوش پہلا شخص تھا جس نے یورپ کی سیر و سیاحت کی تھی. یعنی ہندوستان کا پہلا مسافر کہ جس نے یورپ کی سیاحت کی وہ یوسف خان کمبل پوش تھا. اور اس نے اپنا سفر نامے کا احوال جو لکھا تاریخ یوسفی کے نام سے، جس کو عجائبات فرنگ بھی کہا جاتا ہے. جی نیکسٹ. اردو ناولوں کا گرنت صاحب کس ناول کو کہا جاتا ہے؟ گرو گرانتھ. یہ اس پر ہماری ڈسکشن ہو چکی ہے. ابن انشا نے کہا تھا ممتاز مفتی کے ناول علی پور کے علی کو. علامہ اقبال کی نظم ابلیس کی مجلس شورا ان کے کس مجموعے میں شامل ہے؟ جی یہ ہمارا آج کا آخری سوال ہے، اس کو ذرا توجہ سے سن لیں. تو ابلیس کی مجلس شورا یہ اقبال کا جو آخری شعری مجموعہ ہے ارمغان حجاز. تو یہ ارمغان حجاز جیسا کہ آپ سب کے علم میں ہے کہ اس کا ایک حصہ فارسی میں ہے اور ایک حصہ اردو میں ہے. تو حصہ اردو کی جو پہلی نظم ہے وہ ابلیس کی مجلس شورا ہے، اور یہ 1936 میں لکھی گئی تھی. اور اس نظم کے کل 8 بند ہیں. یہ ایک تمثیلی اور ڈرامائی نظم ہے. اس میں کل 6 کریکٹرز ہیں، یعنی 6 کردار ہیں، 1 ابلیس اور 5 اس کے مشیر. تو یہ ایک ابلیسی پارلیمنٹ کے ایک اجلاس کی روداد ہے. تو یہ عنوانات کے تحت لکھی گئی ہے. اس کے 5 عنوانات ہیں، یعنی 5 عنوانات، 6 کردار اور 8 بند اور ارمغان حجاز. یہ 4 سوال امپورٹنٹ ہیں ٹیسٹ کے حوالے سے، آپ سے پوچھ سکتے ہیں کہ ابلیس کی مجلس شورا کب لکھی گئی؟ 1936 میں. کس مجموعے میں ہے؟ ارمغان حجاز میں. کتنے بند ہیں؟ 8. اور کتنے کردار ہیں؟ 6. اور کتنے عنوانات ہیں؟ 5. تو اس میں پہلا مشیر بات کرتا ہے تصوف، قوالی، روحانیت اور جہاد پر. یہ سوال بھی پوچھ سکتے ہیں کہ پہلا مشیر کس کے متعلق بات کرتا ہے؟ وہ روحانیت، یعنی کہ آپ سب کو چھوڑ کر ایک طرف بیٹھ کر اللہ اللہ کرنا شروع کر دیں. تصوف پر، قوالی پر. دوسرا مشیر ایک سوال پوچھتا ہے کہ جمہوریت کیا ہے؟ تو وہ پہلا مشیر اسے کہتا ہے کہ یہ ملوکیت کا ایک رنگ ہے. ملوک بادشاہ کو کہتے ہیں، بادشاہت جو نسل در نسل ایک نسل سے دوسرے نسل میں حکومت منتقل ہو، اس کو ملوکیت کہا جاتا ہے. دوبارہ سن لیں. پہلا مشیر اپنے خیالات کا اظہار کرتا ہے قوالی پر،
तसव्वुफ पर, रूहानियत पर, जिहाद पर। दूसरा मुशीर एक सवाल पूछता है कि जमहूरियत क्या है। वही पहले वाला मुशीर उसको जवाब देता है कि ये भी जमहूरियत भी मलूकियत का एक रंग है। तीसरा मुशीर सवाल करता है कार्ल मार्क्स और मसूलैनी के मुतालिक। तो चौथा मुशीर उसे कहता है कि आप परेशान ना हो, ये मार्क्सिज्म जो है ये फाशिज्म का तोड़ है। याद रहे कार्ल मार्क्स ने मार्क्सिज्म का नजरिया पेश किया था और मसूलिनी ने फाशिज्म का नजरिया पेश किया था। फाशिज्म क्या है? फाशिज्म ये है कि आप अपनी ताकत के बलबूते पर कमजोर पर कब्जा कर लें। तो पहला मुशीर कवाली और तसव्वुफ पर बात करता है। दूसरा मुशीर पूछता है जमहूरियत क्या है। वही पहला मुशीर उसको कहता है ये मलूकियत का एक रंग है। तीसरा मुशीर कार्ल मार्क्स और मसूलैनी के मुतालिक सवाल करता है। चौथा मुशीर जवाब देता है कि ये मार्क्सिज्म फाशिज्म का तोड़ है। पांचवा मुशीर कहता है कि हमारे सिस्टम को सोशलिज्म से खतरा है। अब इब्लीस उनको कहता है कि भाई नहीं, हमें किसी चीज से खतरा नहीं है, हमें सिर्फ और सिर्फ इस्लाम से खतरा है। जी ये थी मुकम्मल मतलब नज्म। इसको दोबारा देख लें जरा। 1936 में लिखी गई। इकबाल की आखिरी तवील नज्म भी यही है। अरमुगान हिजाज के हिस्सा उर्दू की पहली नज्म भी यही है। इसके 8 बंद हैं, इसके 6 किरदार हैं, इसके 5 उन्वान हैं। इसमें 5 इब्लीस के मुशीर होते हैं, छठा इब्लीस खुद होता है। पहला मुशीर अपने ख्यालात का इजहार करता है कवाली, तसव्वुफ, जिहाद और रूहानियत पर। दूसरा मुशीर सवाल करता है कि जमहूरियत क्या है। वो पहला मुशीर जवाब देता है कि यह मलूकियत का एक रंग है। तीसरा मुशीर सवाल करता है मार्क्सिज्म यानी कार्ल मार्क्स और मसूलैनी के मुतालिक। चौथा मुशीर उसे कहता है कि ये जो मार्क्सिज्म है कार्ल मार्क्स की, ये फाशिज्म का तोड़ है। और फिर पांचवा मुशीर कहता है कि हमारे सिस्टम को इस सोशलिज्म से खतरा है। तो इब्लीस कहता है कि नहीं भी, हमें सोशलिज्म या इश्तराकियत से कोई खतरा नहीं, हमें सिर्फ इस्लाम से खतरा है।